سلام كما يتوعلو خبرات خاتلتي فنو إيريتيفين لو مسلوس جاعة تكم تقتري سدالو زينا مسنا روح زنا لكم قريبنا لنا مكتالكم خبرو زعدم عادي بعبدي فلما أرست زينا عملو زوا من دفرات تكاملنا مرزر سرناي بسفيه تعالات والله عبقت مع حسب كلات وهبتا أقولت كبرت هذا الخصوص نفتات كتاتات وضعيد قريبو عبارنتو مكوتات محلال بتحمامات كبابي وزريسين تطورة عنا واستمرت وعيبون خبرات حقرات كلمة وعين مكتاعة تسقم تخوصة توعيون هولاندن روسيان بغسه كانتا سايبرا متكعتي كاسس اللواء نقداو كينات نهاقراو وطباو عبيت بعالو تاهم تسألو هاقراوي مع كن جنزل أفيدوهم زرزر زينا هاقراو تكال حرشا ومرمر حال زفتونون ربوح مهرت خمزة بترقاقتان مروت زر اسرناي ابزوبا دون وسوباتات من دفران امنا حيلين كمؤون ابزوبا عن سبان حرسو تعديلو تبقو تقبالنت رخيبوم عملو زوا من دفرا بفلاي تتتقامنت بعسر شوعات عزفي عابيلو وكل إرينا مريح تسفين زدالو صبصاب مكيل حدقو غوربايو هاقراو تكال مرمر حال حرستوت نوزوبا من دفرات تتقامتي آتي لازتا سمي مرزر سرناي كخونو بزكارو زلو صعري تتقامنت نيتي كعبتو توت زهبزري بعصرتو شوعات عزف كم زعابي تقليتوم ابتي تكال لعلوي تمراماري ممحياش جراتي آتونو قس أبرهام بمغنيات معالتا حرستوت بربعة تتقامتي أبزهابو حبريتا إذا علامة أتوتن أتوتاونتن معباي مخانو بمحبار سعرف عامت أبتنو زوبا بعصوتو سلسة حرصوت أب حموش سنة شوعات هكتار تزرى مرزر سرناي آتيلام كاب هكتار كساب سوعان 4 كنتال كم ترخبا بريهم هاقراو تكال مرمر حرشة مرزات عاليت كل زرعات أب هاقرنا زبقلا أبتفل علي بوتا فتينو ناب حرصوت سرقيحو بو مسارت كا بزحلف عامت بوحدات حرصوت مرزر إناي مفراي مرب تتحيزو بنوزوا من دفران من حيلن كم خابزوا عن سبا نايب حق ذا تبابع وصيتنا رئنا بتوصي تتبابعهم أبز عامت زي كل 220 حدن حرستوتو أب 54 هكتار 400 كم زلو بزنبره هطور كرامات دما أبز تاما من درجة كم زبط حز قلت ساعتونو قسم أبز مت عامتنا بكلن كبابتات بالسفح كزرقح مخانو أفليتهم بتي عينة سرناي كم زرعنا يو نايب حق ذا تبابع حرستوت بكل عينة مداي على اليوم يوم فتينو مو يوم بتوصل محدرة تتونتن كساب 5 كنتال أب هكتار قليلو كرقلو زخول يوم حلافي شانفر منيسر حرش شامنو زوبا من دفراتو برخط تخلص سلاسة بقديو حرس صوت أبززة تسفو درجة زوبصحو بكيلاتات نزوهابو ما سمهرو بقبو سلازة تكبرو كمو ونار لايك نكن سلازة قبرو مخانو حبيروم أما حدار نزوبا من دفراتو يسكياس وبت أبز سمعو قال حرس صوت نزر غيبو مزلو عدل بزقبات تقيمهم أبصبو درجة زلو زراتهم أبقفوك سعزاتو كاب قراوتهم كي تفلو كتاسلو تلابيهم تتقمت مرزر السرناي زخونو حرسو دما أبز عارف عمت بزرخبو تتبابعهم لوم عمت بالسفح كم زرقو قليصوم آتي لازم تسمي مرزر السرناي أبرز تزهبو روبح مهرتي دركن حماماتن سلزت صاورون بليج أكم زلوويو زقلت تكالات وهبتا أقولت عم ميزان منسيات مدن فع توريزمن زلون ترى قليل سلازيكونه بهالن كبرتاتن زخصكوس نتفتات كتاتاتوا أما حدار خت معسب أت تسفاي زلت زوعيهم مسونا أنتو هبتا أقولت هبز قرور كباتو تسفاي كما أكلتي تقلقلت غبو زحتة صفا أقولت أبتكالاتهم زوتر مدبات هجرا خبرتات زسرطو نامازن تنكخونو أزغاغيروم محدار كتمان صفت سراحة كلات وهبتا أقولت زحجز ممرحن حبريتان كم زهب زحبرات تسفاي قبراونتو قديتا نفس وكف وهابي أقولت مخانو أسمير اللوم تساتفت بوغنوم كاب استفقد أقولت وصايب لعلي زنطفات كلاس سقم تخوسد محبر وهبتا أقولت بكل مدايو خحيل زبلون كالو تنريتوتات بالمغرب كاب أمز حتت كمالو مخانم قليزوم أمنو زبا شعب تستطفنا تمهارو مادة تمرت تتابع قاس يري خمزلو مخنيات مجمار عامة التمرت 10 بخلت تكمتي أبستخايد أخيبا تقليزوم حلافا بيت التمرت أبتنو زوا ممر موسى أدم أبزحبو مبرهي ولدي تقمنا قداسنة تمرتي جنزبو كان تخونو بسنكس بخصا قما من نوابرو قن مجمار تمرتي أبقل عادتات مدن قويات كمزر أحبيرو سبخصا قما من نوابرو خبتو من مسرح مهارم استمهارم بقالو تازلو زلو قندت انكتات مخان بمنصار دما نتساقم نمكلال ترانا بركتوم من الحبر السبا حفشان يولد دما فلاك كعزز توعيوم
ሓላፊ ማሕበራዊ አገልግሎት ኣብትን ዞባ አቶ ጃብር መሐመድ ኑር በወገኑ ከም ውጽኢት ዝካየድ ኣስተምሮን ጎስጓሳትን ናይ ሎም ዘበን ምጅማር ትምህርቲ ምስ ናይ ዝሓለፈ ዓመታት ክነጻጽር እንከሎ ዝሓሸ እኳ እንተኾነ ኣብቲ ዝድለሸቶ ክሳብ ዝብጻሕ ግን ውሁድ ስራሕ ከም ዘድሊ ኣነጺሮም ተሳተፍቲ ብግድኦም ኣብ ምጅማር ትምህርቲ ዝረአ መደነጓያት ንምእራም ክጽዕሩ ምዃኖም ኣረጋጊጾም ኣብ ዞባ ሽዕብ ካብ መዋዕለ ህጻናት ክሳብ ካልኣይ ደረጃ ዝርግሓ 13 ኣብያተ ትምህርቲ ኣለዋ ተመሓላለፍቲ ሕማማት ብሓፈሻ ዓሶ ድማ ብፍላይ ንምክልኻልን ምቁፅጻርን ከባቢያዊ ፅሬት ምውሓስ መሰረታዊ ምዃኑ ኣብ ከተማ ባሮንቶ ንህዝቢ ኣብ ኣስተምህሮ ተገሊጾም ሓላፍ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ጋሽ ባርካ ዶክተር ሓየሎም ኪዳነ ብዝሃቦ ሓበሬታ ጣንጡ እትራብሐሉ ማይ ዘዕቁር ጎዳጉዲ ብምድፋን ፀረ ጣንጡ መድሃኒት ብምምጻግን ተጠቃምነት ናምስያ ምስፋሕን ዓሶን ምክልኻልን ምቁፅጻርን ኣድማዕን ንጥፈታት ክካየድ ምጽንሑ ብምጥቃስ ብልዑል ተሳትፎን ንቕሓትን ህዝቢ ቐጻልነቱ ክውሓስ ፀዊዖም ሓላፊ ምክትታል ተመሓላለፍቲ ሕማማት ኣብቲ ዞባ ኣቶ ብርሃነ ናቦተ በወገኑ ህዝቢ ነቶም ብሞያውያን ጥዕና ዝወሃቡ ኣስተምህሮታት ብግቡእ ክግንዘቦምን ከተግብሮምን ድሕሪ ምልባው ክሰላሰል ዘለዎ ንጥፈታት ብዝርዝር ኣብርሂቦም ተሳተፍቲ መወዳእታ ተመሳሰልቲ ኣስተምህሮታት ክድፈኣሉ ሓቲቶም ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ተቐማጦ ንኡስ ዞባ ዶብሓ ምጽጋን ጽርግያታት ምስራሕ ሓጽብን ምውሓስ ምንጪ ማይን ዘተኮረ ኣድማዕ ማእትታዊ ንጥፈታት የሰላስሉ ከም ዘለዉ ወኪል ኤሪና ሓቢሮም ኣብ ምጽጋን መስመር ኣዶብሓ ናቕፋ ዝሳተፉ ዘለዉ ብዝሃቦ ሓበሬታ መዓልታዊና ፈሩ ዘካይድዎ ዘለዉ ዕማም ዘምጽኦ ፍታሕ ግዜያዊ ስለ ዝኾነ ናይ ማሽነር ደገፍ ክግበረሎም ሓቲቶም ኣማሓደርን ዞባ ዶብሓ ኣቶ እድሪስ ዓሊ በወገኑ ትዝዕመም ዘሎ ስራሕ ካብ ድሪት ክሳብ ናቕፋ 46 ኪሎ ሜትር ካብ ድሪት ክሳብ ሸንኮሌት 120 ኪሎ ሜትር ካብ ቀድሓት ክሳብ ሓስታ ድማ 45 ኪሎ ሜትር ኮይኑ መዓልታዊ 300 ጉልበት ሰብ እናወፍረ ይዓሞ ከም ዘሎ ኣረዲኡ ቀፂሉ ዝቐርብ ዕለታዊ ዜና ሃገራት ወፃኢን ምክታልኩም ደጊመ ብኽብሪ ዕድም ዜና ወፃኢ ክሊማዊ ዋዕን ምግታዕ ብስጉምቲ እንተዘይተወሲዱ ሳብ 2050 መጠን ሙቐት ዓለም ብ1.5 ዲግሪ ሴንቲግሬድ ክውስኽ ከም ዝኽእል ውድብ ሕብራት ሃገራት ኣጠንቂቖም እቲ መጠን ዋዒ ድሮ ኣሉታዊ ጽልኡ ኣብ ክሊማዊ ለውጢ ይረአ ከም ዘሎ መግትኢ እንተዘይተገይሩሉ ድማ ሳዕቢናቱ ከቢድ ከም ዝኸውን እዩ ሕብራት ሃገራት ኣብ መግለጺኡ ዘረድእ ትውድብ ክሊማዊ ዋዕን ምግታዕ ሃገራት ኣብ 2015 ኣብ ፓሪስ ንዝተበጽሐ ኣህጉራዊ ስምዕ ክሊማ ከተግብራ ከም ዘለዎን እውን ኣዘኻኺሩሎም መሰረት ስምዕ መጠን ዋዕ በገምጋም ብ2 ዲግሪ ሴንቲግሬድ ንምንካይ ጻዕርታት ክካየድ እዮም ይኹን እምበር ዛጊት ንትግባር ስምዕ ዝጥቀስ ስጉምቲ ይውሰድ ከም ዘየለ ውድብ ሕብራት ሃገራት ሓቢሩ ኣሎ ስምዕ ተግባራዊ ክኸውን መጠን ናብ ኣየር ዝትፍኡ በከልቲ ጋዛት ብ45 ሚታዊት ክጎድል መጠን ተጠቃምነት ተቃጽዓ ድማ ናብ 85 ሚታዊት ክብል ከም ዘለዎ ይዝግለጽ ኣብዚ እዋን እዚ መጠን ተጠቃምነት ተቃጽዓት ብገምጋም 25 ሚታዊት ጥራይ ከም ዘሎ ጸብጻባት ኣከባቢ ይረድኡ ሆላንድ ንሩስያ በህቀናታ ሳይቤሪያዊ መጥቃዕቲ መኽሳሳ መንጎ ክልቲአን ሃገራት ዲፕሎማስያዊ ዘይምቅዳው ከም ተፈጥረ ተገሊጾም እዚ ቃላሕ ዘሎ ዝሓለፈ ሰሙን ሰመዝ ጸጥታ ሆላንድ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ሩስያ ኣብ ልዕሊ ማእከላይ ቤት ጽሕፈት ውድብ ምክልኻል ተጠቃምነት ኬሚካላዊ ኣጽዋር ከተካይዶ ሃቂና ንዝነበረ ስልያዊ ንጥፈታት ከም ዘፍሸሉ ድሕሪ ምሕባሮም እዮም ኣብ ከባቢቲ ኣብ ከተማ ዘሄግ ዝርከብ ቤት ጽሕፈት ኣብ ሰደኮነ ሆቴል ኣብ ምጽንጻንን ምጥላፍ ሓበሬታን ዝውዕል መሳርሒታት ሒዞም ዝተረኽቡ 4 ሩስያውያን ኣብ ትሕቲ ቀይዲ ምእታው ናብ ሃገሮም ከም ዘባረርዎም እዮም ሰመዚ ጸጥታ ሆላንድ ገሊጾም ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩስያ ሰርጌይ ላቭሮቭ ብሸሞንተ ጥቅምቲ ከተማ ሞስኮ ምስ ኢጣልያዊ መዘኑ ድሕሪ ዘካየዱ ርክብ ኣብ ዝሃቦ መግለጺ እቶም 4 ሩስያውያን ኣብ ሆላንድ ምብጻሕ ኣብ ዘካየድሉ ዝነበሩ ኣጋጣሚ ብሰመዚ ጸጥታ ሆላንድ ተቐይዶም ከም እተባረሩ ምሕባር ሆላንድ ኣብቲ እዋን ብዛዕባ ተፈጻሚ ንመንግስቲ ሩስያ ከም ዘይሓበረታ ነጺሮም ሚኒስትር ላቭሮቭ ወዚኹን እቲ ብሆላንድ ዝቐርብ ዘሎ ክሲ ካብ ሓቂ ዝረሓቐን ተኽታኽን ክብል ብምኹናን ክቋረጽ ፀዊዑ ኣሎ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሩስያን ኣምባሳደር ሆላንድ ኣብ ሃገሩ ፀዊዑ ብዛዕባ እቲ ክሲ ከም ዘዘራርቦ ማዕከናት ዜና ሩስያ ቃሊሕን ኣምባሳደር ሆላንድ በንጻሩ ኣሃዱታት ጸጥታ ሩስያ ዘካየድዎ ሳይቤራዊ መጥቃዕትታት ከብቅዕ ሃገሩን መንግስቲ ሩስያ ንጹር መልእኽቲ ከም ዘመሓላለፈት እያ ኣፍሊጣ ብሪጣንያ ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም መንግስቲ ሩስያ ብመንገዲ ዝተፈላለዩ ጉጅለታት ናይ ሳይቤራዊ መጥቃዕትን ምጽንጻንን ንጥፈታት ይካየድ ኣሎ ትብል ምኽሳሳ ይፍለጥ ሩስያ ንዝቐርበላ ዘሎ ክስታት ብተደጋጋሚ ክትነጽጎ ምጽናሓ ይፍለጥ ከዝኾርኩም ተዓዘብቲ ነሳዕሲ ዘሎ ዜናታት ውሽጥን ወፃእን ኣብ ሰዛዚምሎ ስለምክታልኩም ንመስክን ብሩኽ መዓልቲ
سلام كمي تصنيحكم كبرات تعزبتنا على توزينا سبورت انه نمكتثالكم بخبرنا قدم مبل 14 سبورتاዊ ውድድር ሓይልታት ምክልኻል ኤርትራ ይቕጽላሎ ቀዳም 6 ጥቅምቲ ውድድር አትሌቲክስ ፍርቅ ማራቶን ኣብ ሞንጎ ካብ 9 ክለባት ዝተዋጹ 45 አትሌታት ይተኻይዱ እዞም አትሌታት ውድድሮም ካብ ሓሊመንተል ተበጊሶም ኣብ ከረንዛዝ ይሞሞ ኣብ 2016 ቀዳማይ ኮይኑ ነዚ ተመሃሳሉ ውድድር ተዓዊቱሉ ዝነበረ ናይ ክለብ ቤኒፈር ዮናስ ያዕቆብ ድማ ንኻልኣይ ተኸታታሊ ግዜኡ ተዓዋቱ ኮይኑ ካልኣይ መሓር ዮሐንስ ክለብ ቡድሆ ሳልሳይ መሓር ጸጋይ ክለብ ዓንበርበብ ራብዓይ ደበሳይ ደሳለ ክለብ ሳዋ ሓምሻይ ኤርሚያስ ዘመደ ብርሃን ክለብ ንስሪ ሻርሻይ ሰመረ ገብረ ብርሃን ክለብ ዓንበርበብ ካብ ቀዳማይ ክሳብ 10 ዝወጹ ዑታት ካብ ኢድ ሓላፊ መኮንን ሓበሬታን ጎስጓስን ሚኒስትር ምክልኻል ኮሎኔል ሰሎሞን ስዩም ናይ ገንዘብን መዳልያታትን ስልማት ተቐቢሎም ብዘይካዚ ናይ ፍርቂ ፍጻሜ ግጥማት ኩዕሶ መርበብን ኩዕሶ ሰኪዔትን ብክልቲኡ ጾታውን ቀጺሉ ነይሩ ዓርቢ 5 ጥቅምቲ 2018 ኣብ ሰዓታት ቅድሚ ቀትሪ ግጥማት ኩዕሶ ሰኪዔት ተኻይዱ ፈለማ ጋንታታት ደቂ ኣንስትዮ ዓንበርበብ አንጻር ቤኒፈሪን ገጢመን ዓንበርበብ 47-43 ተዓዊታ بمقصال كلتا قطمات كعسو سكيات دك تبعتي تخيدو فلما حرينا انصار سوا قطيمن سوا خا بعبلال صوتا 84 بسوسان 3 تعويتا زغصله قطم عنبربب انصار بدو ينيرو بدو خا 84 ب46 تعويتا بز مسرت كا سوان بدون ناي وانچا قطم كسغران كلوا حرينا عنبرببن كا ناب ناي درجه قطمات سيرن تمالسوني شموت تقمت خا حرينا انصار عنبربب ناي درجه قطيمن عنبربب 55 ب50 بمعوات اب قطمات كعسو سكيات ناي سالساي درجه حيزالا قدام سنبت ون قطمات كعسو مربب تخيلو قدام فلما غانتات دق انستيو حرينا انصار شعلا قطيمن حرينا خا اب كلتيو سيت 25 ب13 25 ب21 بدمر كلت تبارو تعويتا امناي تعلت قطمات كعسو مربب دق تبعتيو سوا انصار عنبربب قطيمن عنبربب دما 3 ب1 تعويتا امناي سنبت قطمات كعسو مربب دق انستيو شعلا انصار بدو قطيمن بدو خا 2 ب1 تعويتا زغصله قطم ناي دق تبعتيو نيرو سوا انصار نسر قطيمن سوا خا بعبلال 3 تبارو تعويتا زاكي ترخيبو بزلو وصيت اب قطمات كعسو مربب دق انستيو بدهون سالساي درجه حزان كلوا حرينا مس عنبربب كا وانچ من عترخ قطماين امناي دق تبعتيو خا درو سوا سالساي درجه محازا خترغاغص انكلا بتماثالي امناي دق تبعتيو حرينا مس عنبربب وانچ من عترخ قطماين على تاوزينا سبورت ابزي فصم كبرات تعزبتنا مزترف مدبات سلام